ایف سی ءَ چست کتگ ءَ برتگ تی، اگوائی کتگ تا۔ ما اشکر اتکیں واجہ خدائی دوستی شما لیویز سپاہی تک برتگاں۔ نو ما شما وتی اصل دژمنا بزانیں۔ ہر وقت دیما وتی اگو اصل دژمنا بکنیں، مئے شما راہ کلیئر بی۔ تک توکا ما شما وت ما وت یک تقسیم ببیں، اے جنگ جند دگہ نیمگی آ رو، دگہ رخے اختیار کن۔ و یاد کنے ہر وقت وقتی کہ جمہوری دروازگ بند کنگ باں، جمہوری جد و جہد دروازگ کہ بند کنگ باں، ہر وقت قومانی کرا گڑا پش کپتگی را سلاہ بندی جد و جہد بی، دگہ ہچ راہ آئی کرا نبی۔ تو مجبور کنے مردمان، مجبور کنے مردمان، مجبور کنے کہ آ چون بکن، وتی راہ کلیئر بکن۔ انو بلوچ گوما ہمے وڑ کنگ بوگا ایں۔ بلوچ گوما سجیں بلوچستان توکا ہمے وڑ کنگ بوگا ایں۔ چینگ ورگا ایں پنجاب۔ اتکا درا گتا میگا لوپاں، ما شما ادا یتیم گریوگا ایں، ہڑتالانی، جلسیانی، جلوسانی۔ عمران خانی جلسہ بی اسلام آباد توکا، درو اسلام آباد مانداری، دستی کس نہ جان۔ پرچا؟ پنجاب ایں۔ آئی کس دست نہ جان، مار شما اگاں ادا آسے روکے۔ بہرحال ریکویسٹ میں ہمیشہ، ریکویسٹ ہمیشہ، بالائی ادارے ہم ریکویسٹ ہمیشہ، ملک و چونا اتکا نو ہنچی صورتحالی ءَ سریں کہ بلوچستان را و آسے روکے شما درستانی دیما ایں۔ سندھ ہم ہمیں وڑا چہ ملکا بیزاریاں۔ سرحد والا لہتین گوشی افغانستان ءَ برے، لہتین گوشی چون کنے عام بیزاری۔ پنجاب جندا ہم گیم شروع ہے۔ لہتین گوشی ہالستان، لہتین گوشی گریٹر پنجاب۔ نو ملک ای صورت حال یا ہے۔ اے وڑے ٹیم با سنجیدگی مظاہرہ کم از کم ببی، گڑا شمارا جواب رزلٹ ای چیزی رسی۔ اگا حالات ہمیں وڑا خراب کنگ بباں، ہمیں وڑا خراب کنگ بباں، گڑا درہا سر چست کنان با۔ یکی ای کہ آ دوستی ماحولی بی، اجن ختم بی۔ بلے ریکویسٹ گوں درستاں ہمیش انت، دوئیں نیمگا ہمیش انت، وتی اصل دژمناں ہم بزانے، وتی اصل مخالفاں ہم بزانے۔ بار بار بلوچ گوں وت ما وتا کم از کم دیم پہ دیم مبی۔